دوستو اڄ محمد عرس چانڊيي جو البم آهي 30 جيڪو ٿر پروڊڪشن جو رليز آهي ۽ البم 2004 ۾ رليز ٿيو آهي. البم تمام زبردست آهي ۽ هن البم جي سليڪشن ڪئي آهي سرويچ انور چانڊيو ۽ دوستو توهان کي ٻڌايون ته هن ۾ تمام ڀلا گيت عرس چانڊيي ڳايا جنهن مان ڀلو گيت آهي جاني تنهنجو رسڻ اجايو آ. جاني تنهنجو رسڻ مون کان اجايو آهي. ڪجهه دوستن ڪمينٽ ڪيا آهن ڪمينٽس شامل ڪيم. ڪمينٽس ۾ پهريون سنڌي سونگس واري ڪمينٽس ڪئي آهي زبردست پيارا وڏي مهرباني ادا فاروق احمد انڊيا کان نائس البم فاروق احمد انڊيا کان لکيو آهي ته حيدر رند جو واليوم 50 ڏيکاريو ٺيڪ آ دوستو جيڪو توهان جو حڪم هوندو انشاء الله اهو پورو ڪنداسي ۽ جيڪا توهان جي ڪمينٽس هوندي اها ڪمينٽس اسان شامل ڪنداسي ۽ نوان دوست جيڪي به آهن انهن کي گذارش آهي ڪمينٽس ڪيو پنهنجي ڪمينٽس شامل ڏسندو هر وڊيو ۾ ۽ هن ۾ ڪو به سونگ اسان شامل نه ڪنداسي هن ۾ توهان کي صرف رليز انفارميشن ٻڌائي ويندي ته البم ڪهڙي سال ۾ آيو آهي ۽ هن ۾ ڪهڙا ڪهڙا گيت آهن ڪهڙن شاعرن جا گيت آهن صرف اسان اهو ڪم رکيو آهي ته جيئن دوستن کي ٿوري معلومات اچي ۽ ڪافي دوست يوٽيوب تي ڳوليندا به رهندا آهن گيت ته هڪڙو ڪلام ٻڌو آهي ته هاڻي ان البم جا ٻيا به گيت اسان ٻڌون يا اهي ڳوليون اهي ڪهڙي البم ۾ هوندا يا ڪهڙو واليوم هوندو. اڄڪلهه ڪارڊ سسٽم ٿمنل سسٽم ٿي ويو آهي گهڻو هاڻي ٿمنل ٺاهي ٿو هر ڪوئي ان تي واليوم واليوم به ڪي ڪي ماڻهو لکن ٿا ڪي نٿا لکن خالي ٿمنل آهي ته ان تي خبر نٿي پوي ته ڪهڙا البم آهن ڪهڙو البم آهي هي جيڪو اسان ٻڌڻ چاهيون ٿا ته انهن دوستن کي اهو عرض آهي ته اچن منهنجي چينل تي آهي 4 منٽ جو ويڊيو آهي ان ۾ توهان کي سڄي خبر پئجي ويندي البم ڪهڙي سال ۾ آيو آهي ڪهڙو البم آهي ۽ هن ۾ ڪهڙا ڪهڙا گيت هيا اها خبر انهن کي پئجي ويندي. ڪم سم تمام آسان آهي ۽ ٿورو ٿورو ڪم رکيل آهي ته جيئن دوستن جي ٿوري هيلپ ٿي وڃي ۽ اسان جي به هيلپ ٿي وڃي. تو هلون ٿا هن جي پهرين ڪلام ڏي ته هن جو پهريون ڪلام لکيو آهي. ڪلام جا ٻول آهن، شڪ ڪر ڀلي جاني، پنهنجا توکي پراوا لڳندا. هي ڪلام لکيو آهي حاجي خشڪ. ان کان پوء آهي قاسم کوسو جو ڪلام آ اي منهنجا خدا جاني ڪري ويو جدائي. ان کان پوء ٻيو ڪلام آهي اصغر گواراني جو گوراني جو تنهنجو رسڻ مون کان اجايو آهي جاني. هي زبردست گيت آ. ان کان پوء انور چانڊيي جو گيت آهي. تون خوبصورت حسين آهين. تون خوبصورت حسين آهين ڏاڍو مٺا. ان کان پوء آهي الله بچايو هن جو ڪلام آ. هليو پرديس وئين هليو پرديس وئين جاني مون کان جدائي برداشت نه ٿي ٿئي. ۽ ان کان پوء ٻيو گيت آهي عباس عباس صاحب جو ڪلام آ جيئري جدائي ويا ڪري. ان کان پوء اختيار جو ڪلام آ ڪيئن ٿو مون کي وسارين. ان کان پوء آهي سرور سومر جو ڪلام آهي رڳو روئڻ ۾ روح پيا رنجن. ان کان پوء آهي لياقت جو ڪلام آ پرديس پرديسي پيارا هي بلوچي گيت آهي. ان کان پوء الياس جو ڪلام آ رکون سيني تي هٿڙو جاني. اهو البم ڪمپليٽ ٿي چڪو جيڪڏهن وڊيو پسند آيو هجي ته وڊيو کي لائڪ ضرور ڪندا ۽ چينل کي به سبسڪرائب ڪندا ۽ نون دوستن تائين شيئر ڪندا جيڪي نوان دوست اهڙا وڊيو ڏسڻ چاهين ٿا ۽ جيڪي موسيقي سان عشق رکن ٿا انهن جي لاء خاص وڊيو آهي.